نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم اللہ الرحمن الرحیم الوحدة السابعة الدراسة سبق نمبر 7 الدراسة پڑھائی کے بارے میں۔ آج کا جو ہمارا سبق ہے اس کا تعلق پڑھائی کے حوالے سے ہے۔ الدراسة پڑھائی کو کہتے ہیں۔ پڑھائی کے حوالے سے جب آپ کسی کو عربی میں اپنے بارے میں بتائیں یا کسی کے بارے میں پوچھیں تو کس طرح جملے استعمال کریں گے؟ الحوار الاول انظر واستمع واعد، دیکھیں، غور سے سنیں اور دہرائیں۔ هذا الحوار بين غانم وغالب، غانم يسأل وغالب يجيب، فقال غانم انظر إلى اللوحة اقرأ الجدول الدراسية. هذا مثلا هذا الشيء يقال لها لوحة، هذه لوحة تلصق عليها الإعلانات، مثلا هذه الإعلانات قد لصقت عليها۔ انظر إلى اللوحة، بورڈ کی طرف دیکھو۔ انظر إلى اللوحة اقرأ الجدول الدراسية، الجدول جمعه جداول بمعنى القائمة، یعنی لسٹ جو بنائی ہوئی ہوتی ہے اس کو جدول کہتے ہیں، جس میں مختلف قسم کے لکیریں کھینچ کر جو ہے نا ایک لسٹ بنایا جاتا ہے۔ جیسے مثال کے طور پر یہ ہے، ایک لسٹ میں یہ لکھے ہوئے، دوسرے لسٹ میں یہ ہے، یہ ایک جدول ہے، تو اس کو بھی عربی میں جدول کہتے ہیں۔ الجدول الدراسیہ پڑھائی کی لسٹ، یعنی پڑھائی کا نقشہ، انظر نظر ينظر نظرا من باب کرم نصر ینصر، اس کا معنی انظر دیکھو، ینظر دیکھتا ہے، لا تنظر مت دیکھو، انظر الى اللوحہ، نظر ينظر کے صلے میں اکثر الى آتا ہے۔ انظر الى اللوحہ، بورڈ کی طرف دیکھو۔ انظر الی، میری طرف دیکھو۔ انظر الى الکتاب، کتاب کی طرف دیکھو۔ انظر الى هذا الرجل، اس آدمی کو دیکھو۔ الدراسة 5 أيام في الأسبوع، پڑھائی ہفتے میں 5 دن ہے۔ الدراسة پڑھائی، درس يدرس درسا ودراسة پڑھائی کو کہتے ہیں۔ 5 أيام 5 دن ہیں۔ دیکھیں یہاں ایام یوم مذکر ہے تو اس لیے 5 مؤنث لے کر آ گئے۔ فی الاسبوع، اسبوع ہفتے کو کہتے ہیں۔ اسبوع، اسابیع اس کی جمع آتی ہے، ایام یوم کی جمع ہے۔ نعم یوم السبت و یوم الاحد و یوم الاثنین و یوم الثلاثاء و یوم الاربعاء۔ یوم السبت ہفتہ، اتوار، پیر، منگل، بدھ۔ یوم السبت، یوم الاحد، یوم الاثنین، یوم الثلاثاء، یوم الاربعاء۔ العطلة یوم الخمیس و یوم الجمعہ، چھٹی جمعرات اور جمعے کے دن ہوتی ہیں۔ اکتب المواد الدراسیہ، پڑھائی کی جو مواد ہیں اس کو لکھو۔ المواد الدراسیہ یعنی پڑھائی کی جو مواد ہوتے ہیں، یعنی کورس کو آپ مواد کہہ سکتے ہیں، کیونکہ وہ مواد ہوتا ہے اسی سے آپ پڑھتے ہیں۔ اکتب المواد الدراسیہ، اکتب، هذا من باب نصر ينصر، كتب يكتب، كتب ماضي، يكتب مضارع، كتابا مصدر، اكتب في امر، لا تكتب نهي۔ هناك لفظ العطلة جمعها عطلات، الثقافة الإسلامية واللغة العربية والریاضیات والعلوم والحاسوب، یہ سارے جو ہے وہ کورس ہے۔ اسلامی ثقافت، لغت عربی، ریاضیات یعنی ریاضی، والعلوم یعنی دیگر یعنی سائنس، اور والحاسوب کمپیوٹر۔
متى تبدأ الاختبارات؟ بدأ يبدأ من باب فتح یفتح، اس کا معنی ہے شروع کرنا، شروع ہونا. الاختبارات جمع ہے یہ اختبار، یعنی اختبار کی. اختبار جو ہے وہ امتحان کو کہتے ہیں. متى تبدأ الاختبارات، امتحانات کب شروع ہوں گے. فی شہر رمضان، شعبان کے مہینے میں. چونکہ شعبان ایک وقت ہے، ظرف زمان ہے، تو اس لیے متى کے بارے میں عموماً وقت کے بارے میں سوال کیا جاتا ہے اس سے. متى تبدأ الاختبارات فی شہر شعبان. ومتى ينتہی، کب ختم ہوں گے. العام الدراسی، یعنی پڑھائی کا جو سال ہے وہ کب ختم ہوگا. انتہا ینتہی، انتہا اس کا معنی ہے ختم ہونا. فی شہر رمضان، رمضان کے مہینے میں. العطلۃ ثلاثۃ اشہر، چھٹی 3 مہینے ہیں الحمدللہ. العطلۃ طویلۃ، چھٹی لمبا ہے، یعنی چھٹی یعنی لمبی چھٹی ہے. العطلہ جمع عطلات، طویلہ یعنی ضد قصیرہ. بدأت الحصہ، حصہ پیریڈ کو کہتے ہیں، گھنٹہ، یعنی گھنٹہ شروع ہو گیا. حیا بنا الی الصف، حیا یہ اسماء افعال میں سے، اس کا معنی ہے اسرع، چلو جلدی ہمارے ساتھ کلاس میں. حیا بنا، چلو جلدی ہمارے ساتھ. بحمد الله وعونه لقد انتهى الحوار الأول. الآن نحن نبدأ الحوار الثاني. انظر واستمع وأعد. هذا الحوار بين ندى والإلهام. الندى يسأل والإلهام يجيب. السلام عليكم. وعليكم السلام. اسمي ندى أنا سورية. میرا نام ندى ہے، میں سوریہ ہوں. اسمی الہام انا سعودیۃ، میں سعودی ہوں. یعنی انا سوریہ، یہ گویا کہ اپنی نسل بتا رہا ہے. ایک تو جنسیت بتانا ہے کہ جو انا من سوریہ یا انا من السعودیہ، لیکن اپنی جب جنس کے ساتھ ساتھ اپنی جو ہے نسل بھی بتاتے ہیں تو انا سوریۃ انا سعودیۃ. انا طالبۃ فی جامعۃ دمشق، میں جامعہ دمشق کی طالبہ ہوں. انا طالبۃ فی جامعۃ ام القری، میں جامعہ ام القری کی طالبہ ہوں. فی ای کلیۃ تدرسین، کون سے ڈپارٹ میں آپ پڑھتی ہیں. کلیہ کالج کو کہتے ہیں. ہناک مثلا فی الجامعۃ کثیر من الکلیات وهذه تسأل وتقول فی ای کلیۃ تدرسین، کون سی کالج میں آپ پڑھتی ہیں. ادرس فی کلیۃ الشریعہ، تربیت کے کالج میں. وفی ای کلیۃ تدرسین انت، ادرس فی کلیۃ الطب، یعنی میڈیکل کالج میں. سأکون مدرسۃ انشاءاللہ، میں ٹیچر بنوں گی انشاءاللہ. سأکون طبیبۃ انشاءاللہ، اور میں ڈاکٹر بنوں گی انشاءاللہ. اور یہ اب الحوار الثالث شروع ہے. انظر واستمع واعد. الی این تذهب یا غسان، غسان آپ کس طرف جا رہے ہیں. الی این تذهب، کس طرف جا رہے ہیں. یا این تذهب، کہاں جا رہے ہیں. الی یعنی کس طرف. اذهب الی المدرسہ، مدرسے کی طرف جا رہا ہوں. الوقت مبکر، الساعة الآن 6:00 صباحا، ابھی تو بہت ٹائم ہے. مبکر جلدی، الساعة الآن 6:00 صباحا، ٹائم ابھی صبح کے 6 بج رہے ہیں. الساعة الآن 7:00 صباحا، الساعة الآن 8:00 صباحا، الساعة الآن 9:00 صباحا. اس طرح آپ ٹائم کے بارے میں بتا سکتے ہیں. مساءً یعنی پھر اس کے لیے آپ بتائیں گے کہ الساعة الآن 1:00 مساءً، الثانية مساءً، الثالثة، الرابعة، الخامسة، السادسة مساءً. وبعد ذلك مثلا الساعة الآن 8:00 ليلا، 9:00 ليلا، 10:00 ليلا. المدرسة بعيد عن البيت، مدرسہ گھر سے دور ہے. مدرسہ جمع مدارس. بعید، بعیدة، بعیدة ضدها
قریبۃ عن البیت، گھر سے. متى يبدأ اليوم الدراسي، پڑھائی کا دن کب شروع ہوتا ہے، یعنی پڑھائی کا جو دن ہے وہ کب شروع ہوتا ہے. يبدأ الساعة السابعة صباحا، صبح 7 بجے شروع ہوتا ہے. هل تذهب بالحافلة، کیا آپ بس سے جاتے ہیں. لا اذهب بالسيارة، میں گاڑی سے جاتا ہوں. متى ينتهي اليوم الدراسي، پڑھائی کا دن کب اینڈ ہوتا ہے. ينتهي الساعة الواحدة ظهرا، دوپہر 1 بجے ختم ہوتا ہے. کم حصة تدرس في اليوم، ایک دن میں کتنے حصے کتنے گھنٹے آپ پڑھتے ہیں. ادرس 6 حصص في اليوم، ایک دن میں 6 گھنٹے پڑھتا ہوں. حصص یہ جمع ہے، حصہ مفرد ہے. ماذا تفعل في الاستراحة، استراحہ یعنی وقفے، نزہہ، استراحہ وقفے میں آپ کیا کرتے ہیں. اذهب الى المکتبہ، لائبریری جاتا ہوں. او الى المختبر، مختبر جو ہے وہ ریسرچ سینٹر کو کہتے ہیں جہاں پر کیمیائی، فزکس، طب یا اسی طرح جو ریسرچ وغیرہ کیا جاتا ہے اس کو مختبر کہتے ہیں. اور اسی طرح مختبر لیبارٹری کو بھی کہتے ہیں جہاں جو ہے مختلف قسم کے ٹیسٹ وغیرہ کیے جاتے ہیں. المفردات، هذا مختبر لیبارٹری، ریسرچ سینٹر. جامعہ یونیورسٹی، جامعة أم القرى، جامعة دمشق. هذا صف، هذه كلية، كلية الطب، كلية التربية. مكتبة، هذا جدول دراسي، مثلا اليوم السبت الحصة الأولى، الحصة الثانية، الثالثة، الرابعة، خامسة. مواد دراسي یعنی پڑھائی کے جو مواد ہیں. اللغة العربية، الثقافة الإسلامية، الرياضيات، العلوم سائنس، الحاسوب کمپیوٹر، اختبار امتحان، استراحة وقفہ، حصہ پیریڈ، لوحة هذه لوحة، يدرس هذا يكتب وهذا ينظر. العدد الرتبي منها الأولى، الثانية، الثالثة، الرابعة، الخامسة، السادسة، السابعة، الثامنة، التاسعة، العاشرة. یہ مؤنث کے لیے استعمال ہوتے ہیں، یعنی پہلا، دوسرا، تیسرا، چوتھا، پانچواں، چھٹا، ساتواں، آٹھواں، نواں، 10واں. هناك مثلا في هذا التدريب الأول رتب الأعداد. هناك السادسة، السابعة، الثامنة، التاسعة، العاشرة. صل بين العدد وكتابته، مثلا هذا ثامن، الثامنة، هذا عاشر، العاشرة، هذا السابعة، هذا التاسعة، هذا السادسة. وأيضا انظر إلى التراكيب النحوية. المدرسة بعيد عن البيت، مدرسہ گھر سے دور ہے. البيت بعيد عن المدرسة. المسجد بعيد عن الجامعة. جو مذکر ہوگا اس کے لیے ہم بعید لائیں گے، جو مؤنث ہوگی اس کے لیے بعیدہ لے کر آئیں گے. الصف بعید من المختبر، عن المختبر یعنی کلاس جو ہے وہ ریسرچ سینٹر سے دور ہیں. الکلیۃ بعیدۃ عن الشقہ، فلیٹ سے دور ہیں. المکتبۃ بعیدۃ عن المختبر. الغرفۃ بعیدۃ عن الحمام. هناك مثلا سأكون مدرسا إن شاء الله، سأكون مدرسة إن شاء الله. سأكون طبيبا، سأكون طبيبة. سأكون طالبا، سأكون طالبة. أنا طالب في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. أنا طالب في جامعة أم القرى. أنا طالبة في جامعة أم القرى. هكذا أنت تذكر أنا طالب وأنا طالبة مع كل هذه الأسماء وهذه الكليات وهذه الجامعات. وأيضا أذكر اسم الجامعة واسم المدرسة التي تدرس فيها. مثلا وقل أنا طالب في جامعة رحمانية، في جامعة فاروقية. في أي جامعة تدرس؟ في أي جامعة تدرسين؟ کون سے جامعہ میں آپ پڑھتے ہیں، کون سے جامعہ میں آپ پڑھتی ہیں؟
في أي مسجد تصلي في أي مسجد تصلين في أي بيت تسكن کون سے گھر میں آپ رہتے ہیں في أي بيت تسكنين في أي غرفة تنام في أي غرفة تنامين في أي مكتبة تقرأين في أي كلية تدرسين في أي شقة تنتظر وتنتظرين انتظار کرنا. غسل الفاكهة يغسل الفاكهة اغسل الفاكهة. مثلا هذا غسل وهذا يغسل وهذا يأمره أي اغسل. شرب القهوة يشرب القهوة اشرب القهوة. قرأ الكتاب يقرأ الكتاب اقرأ الكتاب. كنس الغرفة يكنس الغرفة اكنس الغرفة. شاهد التلفاز يشاهد التلفاز شاهد التلفاز. سمع الأذان يسمع الأذان اسمع الأذان. كتب الجدول الدراسية يكتب الجدول الدراسية اكتب الجدول الدراسية. كتب المواد الدراسية اكتب المواد الدراسية. یعنی کورس لکھیں، کورس لکھا کورس لکھو. مثلا شرب القهوة اشرب القهوة. قرأ الكتاب اقرأ الكتاب. هكذا. انظر هناك ملخص التراكيب. مثلا سأكون مدرسا سأكون طبيبا سأكون طالبا. میں مدرس بنوں گا، ڈاکٹر بنوں گا، طالب بنوں گا. نیچے پھر ان کی مؤنث ہیں. کتب اکتب شرب یہاں ماضی ہیں، یہ امر ہیں. قرأ اقرأ کنس اکنس شاہد شاہد. ٹھیک ہے. اور شرب یشرب اشرب قرأ یقرأ اقرأ کنس یکنس اکنس. ماضی مضارع امر سب کو یہاں پر بیان کیا ہے. أنا طالب في جامعة دمشق أنا طالبة في جامعة دمشق. البيت بعيد عن المدرسة المسجد بعيد عن البيت الحمام بعيد عن الغرفة. هذا مذكر. وفي هذه القائمة المؤنث. المدرسة بعيدة عن المكتبة الجامعة بعيدة عن المسجد الغرفة بعيدة عن الحمام. وأيضا نحن ندرس في هذا الدرس مثلا هناك أيضا التمرين إلى أين تذهب يا أحمد. أحمد کہاں جا رہے ہو؟ أذهب إلى المدرسة. الوقت مبكر الآن. المدرسة بعيدة عن البيت. هل تذهب بالسيارة؟ لا أذهب بالحافلة. هناك مثلا إلى أين تذهب يا أحمد؟ أذهب أذكر هنا من موضع المدرسة المكتبة. أنا أذهب إلى المكتبة. الوقت مبكر الآن. المكتبة بعيدة عن البيت. هل تذهب بالسيارة؟ لا أذهب بالحافلة. الآن نحن نذكر المختبر. إلى أين تذهب يا أحمد؟ أذهب إلى المختبر. الوقت مبكر الآن. المختبر بعيد عن البيت. هل تذهب بالسيارة؟ لا أنا أذهب بالحافلة. إلى أين تذهب يا أحمد؟ أذهب إلى المسجد. الوقت مبكر الآن. المسجد بعيد عن البيت. هل تذهب بالسيارة؟ لا أذهب بالحافلة. هناك أذكر الكلية والجامعة موضع هذه الأسماء. هناك أيضا تمرين مريم طالبة تركية تدرس في جامعة أم القرى هي تدرس في كلية التربية. ترکی ہے اور جامعہ ام القرى میں پڑھتی ہے اور تربیت کے کالج میں پڑھتی ہیں. احمد طالب ماليزي يدرس في جامعة أم القرى وهو يدرس في كلية اللغة العربية. زينب طالبة باكستانية تدرس في جامعة أم القرى هي تدرس في كلية العلوم. أيضا أجب عن الأسئلة التالية. على كل طالب أن يكتب جواب
أجوبة هذه الأسئلة في الكراسة ثم أرسل إلي. هل أنت طالب؟ هل أنت مدرس؟ في أي مدرسة تدرس؟ في أي جامعة تدرس؟ في أي كلية تدرس؟ ماذا تدرس؟ كم يوما تدرس في الأسبوع؟ كم حصة تدرس في اليوم؟ متى يبدأ العام الدراسي؟ یعنی سال کا پڑھائی کا سال کب سٹارٹ ہوتا ہے؟ متى ينتهي العام الدراسي؟ متى عطلة الأسبوع؟ متى الاختبارات؟ متى يبدأ اليوم الدراسي؟ متى ينتهي اليوم الدراسي؟ ماذا تفعل في الاستراحة؟ متى تذهب إلى المدرسة؟ هل تذهب بالحافلة؟ أين جامعة أم القرى؟ هناك أيضا صل بين السؤال والجواب المناسب. مثلا متى يبدأ اليوم الدراسي؟ هذا يبدأ الساعة 7 صباحا. في هذه القائمة ذكر الأسئلة، وفي هذه القائمة ذكر الأجوبة. صل بين السؤال والجواب الذي يناسبه. الآن مثلا نحن نقرأ: أختي مريم طالبة في جامعة دمشق. جامعة دمشق في سوريا، سوريا شام. مريم تدرس في كلية الطب وستكون طبيبة إن شاء الله، دكتور بنے گی. تسكن مريم مع الأسرة في شقة. الشقة بعيدة عن الجامعة وتذهب إلى الجامعة بالحافلة. مريم تدرس في الصباح وتذهب إلى المكتبة والمختبر. هناك أيضا السؤال، وأجب هذه الأسئلة بغض النظر في هذا النص الذي قرأت الآن.